الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. به ما سؤال دادند که نماز ویتر چگونه خوانده می شود. بارک الله فیکم. چگونه خواندن نماز ویتر؟ وقتی که ما به سنت رسول اکرم صلی الله علیه و سلم نگاه میکنیم، به چندین نمود وارد شده است. نمود اول، یک رکعت خواندن نماز ویتر. نیت میکنید، افتتاح، دعای افتتاح، سبحانك اللهم بحمدک، بعد از این سوره فاتحه، بعد از این بسم الله گویان ضم سوره.